جانا قبل العباده وشفنا الانترفونسيون هذه، وحتى هنا سيرسيك بالصدفه وقتها اللي تغيب علينا اليوم ان شاء الله يكون الاسباب ان شاء الله تكون معقوله وان شاء الله لاباس مع الشريك شنو علاش خاطر الناس تتصل بيه. هو قال لي قبل لنا نرسل كوميسيون دي بلاسمون لكن ما نجمش نحصلوا به. قلنا بما ان الانترفونسيون عندنا موجوده ما فيها باس ناخذوا عليها فكره اخرى باش تعذرون على انه ربما كما قلت الساعه برشا اسئله ما نجموش نجاوبوا عليها ولا حتى هكا كلكو مو تكنيك ربما الانسان لا يعرفش يسكر عليه بالبدايه لتعليم الافاده. قلنا نستعرضوها المداخله هذه لانه هو بروجي يهم المدينه ويهم الناس اللي ساكنين في صفاقس دونك ناخذوا فكره على المشروعات. دونك انا نتفق كريشان زميلي في العباده باش نصفقوا الورقات هذه. دونك طبعا هل كلكم تكنيك تي سي اس بي اللي هو ترانسبور كوليكتيف سي بروب، والجي هاش ام اس باش نلقاوها بي هاش ام اس هو بوس او نيفو دو سيرفيس. مصطلحات يستعملوها في الترانسبور باش نعرضوا سي. دونك هي البريزونطاسيون تاعي تصفيق بعيد شويه من بعضنا. Donc, je vais faire une présentation de l'étude. Je vais vous parler de l'évolution du territoire. Les principaux enjeux identifiés. Je vais les différents scénarios, comme 4 scénarios qui ont été proposés. On va réussir une analyse multiplicative pour avoir le scénario retenu. اهم حاجه باش نركزوا عليه هو معنا شويه بريزونطاسيون شوف لي دوني اللي عملوا بها ليزيتود سيرتو لو سيناريو روتوني. بون فما بليزيور 4 ولا 5 سيناريو باش الوقت ما لانه بالطبيعه ما احناش مسيطرين عليه برشا، وثانيا الوقت ما يحتملش باش ندخل نخوضوا فيه. ليسونسيال فما ان سيناريو كي ايتي روتوني دونك هكا اللي بيه الفرق. Donc l'étude a été confiée par le ministère des Transports et la Banque européenne d'investissement au bureau d'études EGIS U2E. Le TCSP, le transport collectif en site propre, c'est d'abord une nouvelle qualité de transport en public. Donc l'objectif, c'est d'avoir un matériel roulant attractif et confortable qui roule sur une plateforme protégée de la circulation, qui dispose de priorité au carrefour, des stations de qualité et qui constitue l'armature d'un réseau à l'échelle de l'agglomération. Donc c'est un projet global de transport qui sera un levier en matière de transport public, circulation automobile, stationnement et modes doux entre piétons, vélos. Les utilisateurs. Voilà. C'est un projet de ville, donc pour la ville de Sfax, qui sera une opportunité de restructuration urbaine, orientation du développement urbain. Donc je trouve le futur qui va se la concentration des habitants, etc. Pour une ville renouvelée, pour l'amélioration des espaces publics et le renforcement des polarités urbaines. Donc, les questions qui se posent, pourquoi un TCSP à Sfax? Où faire passer le TCSP? Comment insérer et exploiter le TCSP? Et le coût de ce projet. Donc, pour l'étude, il y a eu 5 phases. On a identifié 5, ils ont identifié plutôt. Oui. إذا عندك فكرة عن هيكم les axes routiers, donc les affronts d'Asfers. Donc ça a la particularité, il y a les radiales. Voilà, donc les axes c'est des morceaux. شوف سمعهم بين الخدمه شويه خاطر من بعد ياخذ لي دوني سولون لي كونسونطراسيون معناها شو اللي كبيره عندك لو نومبر دابيتون لو نومبر دو ترافايور تو يذكرهم في الخطوه اللي بعدها. معناها لو سيناريو روتيني هو اخر حاجه تو هذا هو اللي ربما اهم ثمره ناخذ بها من الوحده يعني تعدى ولا تعدى لا خاطر ماشي يبقى ديتايي في الدياغنوستيك امشي. دونك نحكيو على الفاز en détail. تعدى سي شلون تكون بالفاز. Donc l'évolution du territoire, donc شفنا شنو هما لي زون اللي باش يصير فيهم شونجمون بوتيتر في الكونسنتراسيون اوربان. فما بروجي نتاع تبرع وفما حي الأنس. D'accord. C'est l'évolution du territoire par rapport au nombre d'habitants في le Grand Sfax. Donc en 2012, فما 513 000 habitants sur l'aire urbaine. Projection في 2029 مش يوليو 600 200 habitants sur l'aire urbaine. L'urbaine c'est la plateforme de Sfax. La densité. Voilà, la densité. مش ولاية صفاقس أما مدينة صفاقس بحوازها. زاد كيف معناتها selon l'étude
باش تكون حتى الكونسنتراسيون تاع تو سكي employabilité وكل شيء باش تكون زاده في السنتر فيل تاع سفاقس. On va passer de 183 000 en 2012 à 236 700 emplois puis 2029. Donc les principaux enjeux identifiés. Donc عندنا في سفاقس المدينه معناتها البلاد العربي. Donc c'est une معناتها الديمونسيون تاعها مش كبيره 500 متر sur 600 متر. Mais il y a une forte concentration commerciale. فما la ville dite européenne. البلاد السوري بيسموها Voilà. شويه. وفما صفقة الجديدة. وفما تبرع. مشروع le prochain projet تبرع. D'accord. Actuellement, البلايص اللي فيهم le transport en commun. Donc فما les stations de taxi. فما الجار نتاع SNCF محطة الكيران. والواش. Donc, à l'existant, on va proposer, projeter les projets à faire, les actes qu'on doit faire. Donc, oui, la circulation la plus importante qui se fait actuellement. Donc, l'avenue Termagide de Boulila, Chera Chouadel, ou Chera Bourguira. Ou les traversées est-ouest, فما شارع الجيش فما prolongation تاع avenue 18 janvier و 14 janvier وفما طريق مدشاك. Donc وعندنا les empreintes ferroviaires bien sûr تاع السكه تاع SNCF اللي ماشي على طريق تونس حتى في الجبس. Donc la voie ferrée هذه هي الشمال تاعها l'existant voilà من طريق تونس. Donc l'ambition, c'est d'avoir une nouvelle organisation. Il faut favoriser les modes doux en développant les espaces piétons, calmant le trafic en voiture particulière, organisant un anneau de protection avec des stations du stationnement. Donc la possibilité de y avoir une voiture particulière, il trouve un espace où il parque sa voiture, mais il y a le transport en commun. Donc, de créer des grands axes de transport ou améliorer la situation existante en développant les grands axes routiers et stationnement au centre-ville. Donc, les scénarios. Il y a eu plusieurs scénarios. Donc, les scénarios se basent soit sur des axes lourds de type tramway ou des axes semi-lourds de type BHNS. BHNS, ce sont les bus à haut niveau de service. Au tramway, ce sont des petits wagons, mais qui connaissent les routes existantes. Voilà, électriques. Voilà. Donc, il faut optimiser le rabattement bus ou voiture, favoriser les lignes diamétralisées pour augmenter les trajets directs périphériques centre-ville. Dans le centre-ville actuellement très fréquenté et embouteillé, il faut permettre des déplacements internes, éviter les terminus avec des zones de manœuvre, assurer une desserte complète et adaptée, limiter les nuisances et développer la qualité de vie. Donc permettre un fonctionnement correct d'un pôle multimodal axé autour de la gare SNCF ou assurer une transparence des emprises ferrées, en particulier pour les liaisons avec la Berlin. Donc, c'est un premier scénario qui a été identifié. Donc, avoir 3 lignes de tramway, T1, T2 et T3. Donc T1, je me trouve à la territoire existante, ou à la territoire Taniro, ou Batel chez Haïgans. T2 sur la route de Grenda, ou T3 à la territoire Silimonso. Donc, et d'avoir 3 bus de type BHNS. Donc, je vous parle quelques images. Qu'est-ce que ça veut dire un tramway et qu'est-ce que ça veut dire un BHNS. Donc, le B1, Michikoun à la trique Mazachek, le B2 à la trique Gebs, ou le B3 à la trique Satné. Voilà. Le scénario 2, c'est les axes les plus fréquentés en mode tramway avec des lignes de bus fortes et des secondaires pour l'accompagnement. Donc, elle se base plutôt sur des tramways et des bus. Le scénario 3,
tous les axes en BHNS, colonne des bus, des lignes de bus accompagnant le réseau BHNS, le réseau sur les traces, les bus actuels, avec des bus de type BHNS. Bien sûr, avec des parkings pour aménager pour les lignes BHNS pour favoriser le report modal, voitures particulières, transport en commun. Le scénario 4, c'est d'utiliser la voie ferrée de la SNCF, de la SECA. Donc, type مشوالي tram. Ou les autres axes, 6 lignes en BHNS. D'accord. Ça, c'est une analyse multi-critères. Ils ont identifié 7 critères pour un nombre de points. Donc, les 7 points sont la pertinence de la desserte et de fréquentation, la qualité d'exploitation, les difficultés d'insertion, l'impact cadre, vie et environnement, le phasage et évolutivité des réseaux, niveau de coût et rentabilité, faisabilité institutionnelle. Pour avoir les 1000 points, un certain nombre de points. On va خرجوا على كل Bon, on va des scénarios l'analyse ils ont opté pour une solution tramway BHNS. Le scénario retenu peut-être une radio directement. Donc le scénario retenu, il faut mettre 2 lignes de tramway. Donc il faut mettre T1 تمشي من طريق المطار لهنا. هو جوست معاود تحت دونك هذاك الأنس براتيكمون وين احنا قاعدين هذاك الفقريه والكل كانت من بلاش تمشي مع الاثنين تشق الأنس وبعد باش تهبط مع تنيور طريق تنيور حتى للنيفو نتاع شارع الشهداء. شارع الشهداء وين سوق الحوت وين نقولوا تمشي حتى بريسك تفوت هكا ليسي دو غارسون بعد دور شويه باش تطلع مع سكره وتمشي حتى لطريق المطار النيفو تاع الكليات تفوت الكليات وتوصل له. هذاك هو التيرمينيس نتاع اللينيا. دونك يبدا من أنس اترافير قداش الديستانس؟ Attends, je vous détaille. Donc, la deuxième ligne de tramway, attention, je vous parle des détails. C'est la distance que l'ouest ou le nombre de l'ouest entre les trams, etc. Donc, une deuxième ligne. طابت من شارع من حبيب بورقيبه تمشي على طريق جرندر. وتخوا ليني en BHNS. La ligne 1 تاع BHNS. طريق voilà, طريق هذه. بعد une autre ligne على طريق مزشك. une autre ligne على طريق سرطين. Donc هذا هو le scénario retenu. باش projet quoi l'objectif نتاعو انه باش يكون pour 2029 وصافي un petit retard. La longueur totale نتاع لي ترامواي كلامي يعتبر عمل بالفعل عملنا اكسبلور واحد ليكل بون لا باس قال لي ليكل في السبيطار واليوم الصباح في الشرطه ما شنو في باله بعث من المساج ما وصلش اللي يعتذر ان شاء الله لا باس احنا قاعدين نكملوا. Donc longueur des infrastructures les tramways c'est presque 70 km, 115 stations, une insertion moyenne de 610 mètres, la vitesse commerciale moyenne, la vitesse des tramways alentour de 20 km/h, le nombre de rames tramway pour ce projet ça sera 57, le nombre de véhicules BHNS c'est 61. Donc il y a des détails de la ligne visible. Donc T1 هي اللينيا الاولى اللي كنا من أنس باب الجبري حتى الكليات نتاع طريق المطار طولها الكامل بريسك 22 بريسك 23 كيلومتر. النمبر دو ستاسيون فيها 38 ستاسيون. انا اونتر لي ستاسيون en moyenne 600 متر 615 متر. ان شاء الله الانترفال معناها اور بوينت 1 مينوت ان شاء الله ما يفوت 5 مينوت. معناها اذا كان فريمون الواحد راته واحد اللي بعده ماكسيموم 5 مينوت يكون اون بوينت. هذا ان شاء الله يعني يصير On double voie.
double voie. Le nombre تاعهم اللي هذوما اللي زون pour la longueur 33 متر par tramway donc 38 unités. لينيا 2 اللي هي جرندا دونك مجيد حتى اللي هو مجيد من هنا اقل شويه بس 10 نومبر دو ستاسيون 18 المسافه بين محطات 600 كيف 5 مينوت الى فيتيس موين 19 لا فيتيس موين نقولوا احنا نمشي يعني لا فيتيس موين بعد عندك البي اش 3 والبي اش 5 كما كل بوس ترانسبور سبيسيال كل بوس اللونغور تاع المسافه كامله نومبر دو ستاسيون كيف الفيتيس اللي هما ايكيفالون معناها 20.8 ولا 19 etc سون ايكيفالون تالي يعطيونا بريسك 20 مينوت بار 20 كيلومتر على لا موين La ligne لا Seigneur, non, on n'a pas été retenu. T1 لينيا واحده من العنص باب الجمعيه تونس n'a pas été. Il y a le problème de Tunis, donc l'utilisation de la SECA, le problème de l'heure de pointe. Donc, on est comme les SNCF, comme les trams, on ne peut pas exploiter le secteur de la SNCF. Au téléphone, معلش الحاضر كان يجي يدافع على الشوارع دونك اللي هو الأونس نطلبوا بول على الدوميستيك سيرتو نحكيو في 2022 شيء دونك مش يكون بول نحبوا ولا ندخل يعني مش يكون بول دونس تو الى بول مازال الدونسيتي مازال ضعيفه اي جوستومون هو علاش اختار الأونس بالذات في الديبار ولا الريفي وهو ما مشاش لتونس بالذات في الانتريور باب الجلي وبعد لازم المسار تاع الكليات والله pour des raisons institutionnelles et techniques pour la trame خاطر فما كان بروجي انه يستعملوا السكه تاع الSNCF. On n'a pas vraiment un tram-train car ils sont difficiles de laisser d'ici en tram au nord de Pointe. Donc apparemment c'est un problème technique. اللي هو فيه مشاكل اللي باساج خايفين منه لكن اللي باساج هذه فيهم حلول. الاشكال فما حلول. كل هو احنا توا كما قلت الموضوع هذايا حبينا احنا كان بودنا سي محمد اعتذر مدير الجهه ولا نعقل كان ينجم يدافع على السيناريو ويناقش توا هذوما لي زيتيود سون بازي سور لو نومبر سير هكا لي كريتير اللي حطوهم معناها الكل اكيد الواحد ان شاء الله احنا ربما نقولوا حتى كاولاد جهه نطلبوا يعني هو يقول لك احنا راهو صاروا دي جورني وصاروا يعني ربما يا حتى كعماد اذا كانت توديش فرصه اخرى وان شاء الله معنا ما ثماش مانع باش يحضر سي محمد ونعطيوه وقت اكثر وكيما قلت نقولوا لي ديسيزيون معنا زيت معنا السيناريو هاي تي مانتوري حتى وزير النقل اصلا معنا بون تو شوفوا حتى التايمينغ نتاع ليزيكسيون بيان سور عمل روتار وماشي يزيد يعمل روتار ما حسب المديرين باش يشوفوه مي كيما قلنا احنا جوست اون اكسبوز سو كي ايتي اكسبوزي Il faut toujours commencer, sinon on va... وين البي جديد مازال؟ تم كل شيء الا البيجي. والله ما نعرفش اللي عنده فكره عادي ليه مش عارف ما نعرفش حصلت المعارضه هو اللي لا بس احنا شوف هو العين الديريكتور ريجونال حتى معلش مش نسكتوا هذا سير بروجي كي ديسكوتي وابروفي ومنجي هذا حبينا المعلومه فقط حسب رايك اكيد لو نشوفوا احنا سايبين اللي احنا ديجا وصلنا لحد 2015 وما مازال ما صارش نحكيو على اي هو هذا الكوم تاعو تقريبا 2000 مليار 1945 حسب يعني كل لينيا ان دي 2 ولا بيوس هذا في 2029 ولا تو جوسكا 2019 لا هاو نشوفوا تما بعد 1945 Pour ce projet, il y aura des déplacements dans la gare SNCF, création d'une nouvelle gare SNCF, مش تقدم شوية.
comme une nouvelle station de bus. Vous لا لا في هم ده السيستم اللي دول يزيدوا غير شويه وبرا شويه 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 الجيش نتعطيو ديريكت بوتيتر une image ان شاء الله توريها demain. نشوفوا تو كيلكو اكزومبل دو ترامواي في العالم. هذوما لي ديفيرون فام مش كلهم لي زيشانتيون. هذا موجود في كازابلانكا، هذا موجود في مونبلييه، في براسبور، في ليون، في مارسيليا. تاعنا شي شبه لا مش مترو كنا ترامواي هذا ماشي تروماي قيس. وهذا لو بي اتش ان اس هذا هو المنبر سمحه ان شاء الله. بون هذا تو مثلا ليتاب الاولى اللي هي تيوريكمون تبدا فونكسيونيل 2019 تبدا فونكسيونيل 2019 نورمالمون اذا كان ما صارش روتار هو صار. هذوما تو 3 كيلومتر الاولين ماشي هي حتى الترونسون الاول. هذوما 3 كيلومتر كلها هذوما 560 مليار استيماسيون. من عام 73 المترو تسمعوا بيه من عام 73 من عام 73 معناتها اذا كانوا اليوم معناتها بسبب مازلنا نحن نقولوا 2019 احنا قلنا 2019 بعيد معناتها نورمالمون كل احنا شوف مشكلتنا في سباق بالحق نحن كل ما توصل معناتها توصل ليشيونس واحنا نزيدوا ايتيد واحده اخرى ما نعرفش علاش خاطر ممكن خاطر ثم دي كابيتال يتصفوا لليزيتود مبني ولا نحن كل ما توفى ايتيد نعاودوا ايتيد واحده اخرى كل ما توفى ايتيد نعاودوا ايتيد واحده اخرى كنا نحن قلنا استراتيجي 2020 حتى ولينا نحكوا بعض ولينا نحكوا استراتيجي 2030 تقربنا ل 2020 ولا 2030 تقربنا ل 2030 ولينا نحكوا ب 10 سنين نفس انا مانيش قصد انا غيري باش نجاوب على نفس الاستراتيجي التحدي هذا. Le projet a été retenu ou l'étude est retenue. لا الاخت عاش عندها لا لا في القاعه تمشي مع الكياس. Un tramway, مع المواي مش مترو سيستم ترومواي. هذا ان شاء الله utilisé حتى بعد الوقت. comme الآن أو سيكون 60 مليار هاي اسمع تفضل voie protégée. باهي كم السياسيين نتاعنا مالوريزمون بعد الثوره ولا بعد الثوره راهم حشامه لا عندهم الرقعه نتاع لا عندهم الرقعه نتاع السواحليه ولا عندهم المطالبه نتاع الريجيون تيري. كي تمشي هو يمشي باش يدافع يولي يقنع في روحه باللي يقوله مالوريزمون. هذا معناها نواب الجهه بجميع الوانهم من اليمين لليسار. مالوريزمون ils sont incapables d'imposer leur point de vue. نعطيكم حاجه بسيطه اسيدي الترينو تاخذوا الترينو ساعات ولا الترينو يدخلونا الصباح لسوسه باش السواحليه يطلعوا يضيعوا لنا ساعه غير بعد ساعه غير بعد باش تدخل سوسه تخرج باش السواحليه ما يمشيوش خلاص صغر. السواحليه النواب نتاعهم يزون امبوزي فما ترينو كان ما يدخلش لسوسه ولا يدخل سوسه فهمتوا؟ احنا ماذا نسمع نوابنا هيك حشامين وعاقلين يمشي هو يولي يقتنع يولي يدافع عن البوزيسيون تاع المدير هو يدافع كي تمشي تحكي له يولي يدافع عن البوزيسيون تاع المدير. حتى احنا الزوز انا مره كلمت واحد في دارسات قلت بالله شو اسمه المذيع المشهور ياسر هيك معمول كلنا عاملين لنا نهيئ برنامج على الترين ومن صفاقس يودي حتى كي تطلع فيه معناه حاشاكم بيت راحه 4 سوايع باش واحد يدخل مثلا معاه مرته ولا بنته يسمو واقف على الباب شاد الباب مسكره في سيتوين كاتاستروف مرات في الترينوات اللي يمشيو الغرب دينار واحد الترينوات السمح يمشيو للشمال الغربي يمشيو لسوسه صفاقس احنا مالوريزمون اوني اونكور كيما قلت لكم قبل الثوره بعد الثوره ما تبدلتش الوضعيه. السياسيين نتاعنا يسون كابابل دامبوزي كيلك شوز بور لا ريجيون. Malheureusement, ils sont capables de ramener des fonds. أسيدي سامحوني لي زوتوروت برجعوا البرنامج بتاع وزارة الدين. لي روت ستركتورال اللي يتعاملوا
ديرنييرمون وزير المعالم جيت سنين تاع التجهيز لي روت ستركتورال لي كريدي اللي تخذاو مشاو للشمال الغربي الوسط الغربي والجنوب الغربي لا هاي ما نضيعوش وقت حدث ولا حرج. نتعداو تو لا دوزيام ليني دو ترامواي تاعها باش تكون حاضره en 2022. La longueur d'infrastructure elle est de 21 km pour un coût معناها 13 دولين و 7.8 ثاني. Voilà. Pour un coût d'investissement de 830 millions de dollars. عليك ناخذ معطيات شو لا يا سيدي احمد شو احنا شو البيت نتاعنا بالنقطه احنا البيت نتاع القاعده هذه راهو ناخذ معطيات صحيحه توافق عليها هنا دعوه للمجتمع المدني ونقولوا احنا السياسيين والصفاقسيه خاطر ساعه كما خالد قال لك انا قريت في صفاقس وفي سوسه ومشى ونحب الوحيد اللي يحب كليب تونسيا هكا ولا ايش معناتها الله قال الصفاقسيه مش محبوبين وما مش خلينا يضربوا البنيه مع بعضهم لانهم الصفاقسيه في حد ذاتهم ما عندهمش نفس الرساله يا ولدي كي مشيت 16 واحد تحكي معاهم واحد يقول نحب المترو شير الدار الاخر يقول نحب شير الاخر ils ne sont pas implantés sur le même projet هذه المشكله احنا كون صارت فرصه انت كبلديه ولا كعماده وكل شيء باش نحكيو لا ميم لونغاج الرساله واحده نضربوا على نفس الرساله بالبوني نضربوها لان الصفاقس تحت فوق 28% من البودره التونسيه